السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو؟ نویں آئے ٻیٹھو ساݙے چینل تے، تیکوں سبسکرائب چا کرو۔ ولا شروع کروں اڄ دی ویڈیو۔ ݙو مسئلے ڈسکس کرݨے تہاݙے نال، ݙو یعنی کہ ڳالھیں تہاکوں ݙسݨے، انہیں کوں ݙیکھ کریں فیصلہ آپ کریسو۔ آؤ شروع کروں ویڈیو۔ میں سب کنے پہلے شکریہ ادا کرݨ چاہساں واپڈا دا، جنہیں ترائے ݙینہہ عذاب ݙیوݨ دے بعد آ کریں تے بالآخر ساکوں بجلی بݨا ݙتی ہے۔ شکریہ واپڈا۔ اوندے بعد شکریہ سئیں مستری طارق حسین دا، جئیں آ کریں ساݙی ڈھٹھی ہوئی کندھی ساکوں بݨا ݙتی ہے۔ ایہی ترائے ݙینہوار ساکوں درائی ݙیندا رہ ڳئے، اندا پیا، اندا پیا، اساں ایویں کندھی بھنی کریں بے پردہ تھئے پئے ہاسے۔ خیر نال تشریف گھن آئن تے اڄ بݨا ݙتی نے ساکوں کندھی۔ اے تساں ݙیہدے پیو کاٹھیاں ہن ٻالݨ، ولا اے ݙیہدے پیو، ٹھیک ہے۔ اے چیزاں چار دیواری دے اندر رکھݨ والیاں نہیں ہوندیاں۔ اے اتھاں کیوں لاتھیاں؟ میں تہاکوں ݙسینداں۔ اے کاٹھیاں اتھاں لاتھیاں ہن تھیاں، اے اوں جاہ دے اتے، ٹھیک ہے۔ اساں اتھوں چا کے چار دیواری دے ٻاہروں انہیں کوں چا کے اندر وائیں رکھیوسے۔ ٻیاں کجھ کاٹھیاں ایں کونے دے وچ لاتھیاں ہن تھیاں، انہیں کوں چا تے اݙیں رکھ آیوں۔ اوندی وجہ اے ہے کہ ساݙے کجھ ہمسائے، انہیں دے ٻال ہن، ترائے چار ٻال ہن چھوہر۔ مطلب انہیں دی کوئی عمر ہوسی، وݙے وݙا چھوہر جیڑھا ہوندے، اوندی 15، 14 سال، باقی اوں کنوں چھوٹے ہن۔ ہݨ او کتھائیں وسوں نال کݙاہیں آئے ودے ہوون تے بندہ سیریس نہیں گھندا، چلو بھئی ٻال ہن ودن تھئے، چھوہر چھٹکر۔ او ٻالݨ چا گھندن۔ ٹھیک ہے، او اے ٻالݨ چا گھندن۔ میݙا ہک ہمسایہ ہے، اوں آکھیے میݙی تماخوں دی رڑھ کپی پئی ہئی، او سکݨ واسطے چھوڑ ݙیندن اوکوں، ولا او چا ڳن۔ ہݨ او میکوں پیا ݙسے، میں ونڄ دھانہہ ݙتی ہے، ولا جیڑھے ویلے اتھوں ٹپداں، تریمتیں ٻالیں کوں نال رلائی ودا ہوناں، او پریں کنوں کھڑ کریں زور زور دا میکوں مندے کڈھدن۔ دھیریں بھیݨیں دے اور غلیظ مندے کڈھدن۔ میں ٹر پیا، میں کہ دھانہہ ونڄ ݙیواں اتھائیں ہک معزز دے جاہ دے اتے۔ اتھاں میں انہیں کوں دھانہہ ݙتی ہے۔ اتھائیں ہک بندہ پہلے او ٻیٹھا جیندا ہک پرائیویٹ سکول ہے۔ تے اوں آکھیے میݙے سکول دے ٻالیں کوں چاوݨ آندے ہک رکشہ۔ او میکوں رکشے والا حال پیا ݙیوے، اتھائیں ہک جیہاڑے انہاں دے گھر دے کولھو کتھائیں میں رکشہ کھڑایم۔ ڳیاں میں پاݨی پیوݨ، ول آیاں، او رکشے کوں چھوہریں دھکا ݙے سڑک کوں تلے لہا کھڑائے۔ او کوئی سڑک ہے اتھاں جیڑھا زمین کنوں 6، 7 فٹ اچی ہے۔ اوکوں دھوسا جو ݙتے نے، او تلے لتھا ڳئے۔ ٻالیں کوں چا تے رکشہ جیڑھے ویلے ٹپدے، وٹے مریندن رکشے کوں۔ اچھا، گزارش اے ہے کہ تہاݙے ٻال کہیں دی کہی چا آون، کہیں دی ٻالݨ چا آون، کوئی ٻالٹی ٻاہروں بھل ڳئے، او ڈھو گھنن، یا کہیں دا تماخوں چا آون، انہیں کنے پچھا کرو، بھئی ابا، اے کتھوں آندو؟ ہݨ او ظاہر ہے لاہور ونڄ تے ڈکیتی کائنی کریندے، چوری کائنی کریندے۔ ہن تاں کہیں ہمسائے کوں ݙتی کھڑے زک۔ ہیں واسطے آکھیے نے کہ اولاد جیڑھی ہے، او صدقہ جاریہ ہے۔ جیڑھی اولاد تہاݙی چنڳے کم کریسی تاں اوندا اجر ثواب تہاݙے کھاتے اچ لکھیسی۔ جے مخلوق کوں، ہمسائیں کوں سڑیسی، تنگ کریسی کہیں کوں، تاں اوندی وی پچھ ڳچھ تھیسی سہی تساں کنے۔ وکھری ڳالھ دی ویڈیوز ݙیکھݨ سانگے چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان تے لازمی زور ݙیسو تاکہ وکھری ڳالھ دیاں تمام ویڈیوز تساں تک بآسانی پڄ ونڄن۔ اے زمین ساݙی بر پئی ہے، ٹھیک ہے۔ ایندے وچ پیا ہا کݨک دا ناڑ۔ اینکوں اساں ہݨ جیڑھا ہے نا، ہل مروا سٹیا۔ ایندے وچ پاݨی لڳا پئے، ہل لڳا پئے۔ اے اتھاں اڄݨ تاݨی ناڑ بچا پئے گھر دے کولوں۔ اتھاں آندے ہن بھیݙیں آلے، آجڑی بھیݙاں شیݙاں چریندے ہن۔ اساں انہیں کوں ہٹکے کہ بھئی اتھاں نہ آئے کرو۔ ہݨ ہیں جاہ دے اتے رک ونڄو، تساں آکھسو کہ یار عجیب طرح دے لوگ ہن کہ ہک زمین بر پئی ہے تھئی۔ اے ککر کھڑن تھئے، انہاں دیاں پھلیاں بھیݙیں دے وات اچ آ ونڄن ہا، یا کوئی ناڑ یا کوئی گھاہ کھا گھندیاں ہن، تے انہیں کوں کیا مسئلہ ہا؟ انہیں کوں ݙیکھ ہٹک سٹن ہا۔ ٹھیک ہے، تساݙے میں سمجھدا پیاں کہ ذہن اچ ایہو ہی خیال آندا پیا ہوسی، جے اساں انہیں کوں ہٹک چھوڑے۔ ہݨ میں تہاکوں اصل ایشو آلے پاسے گھدی ڄلداں۔ او تساں جیڑھا ہے ݙیکھو، ولا میݙا خیال ہے تہاݙے سامݨے صحیح صورتحال آ ویسی کہ انہیں کیوں روکے۔ اے زمین ہے، میں تہاکوں جیویں ݙسائے کہ مطلب اتھاں اساں انہیں کوں آکھیا بھئی نہ آئے کرو۔ اپݨی رائے تساں قائم کیتی ٻیٹھو، ٹھیک ہے۔ ہݨ میں تہاکوں ݙسیندا پیاں، اے زمین ہے، ٹھیک ہے، ایندے وچ اے کھجاں رادھیاں کھڑیاں۔ تہاکوں میں اے کھجی ݙکھلیندا پیاں، ایندے اتے پنڈ وی لڳی کھڑی ہے، ٹھیک ہے۔ ایویں ساریاں کھجاں اے پنڈ چاتی پیاں ہن۔ او جیڑھے آجڑی آندے ہن، انہیں انہیں کھجیں دے اتوں ہیں توں رہݨ ݙتی نے، او کھڑی ہے، او کھڑی ہے، ٻیاں کھڑین جیڑھیاں، انہیں ساریاں دی پنڈ کپ تے اپݨے بھیݙیں کوں کھوا ڳئے۔ یا چپ کر تے ٻہہ رہݨا، کوئی بھیݙاں یا ٻکریاں اڳوں تے ٹپ ونڄن، انہیں کوں ولاوݨا نہ، او بھیݙاں ساری کھجیں دی پنڈ دروہ کرائیں کھا ڳئے۔ اے ہݨ ݙوہیں ڳالھیں سݨیاں وے، ݙٹھیاں وے، انہیں کوں سمجھݨ دی کوشش کرائے۔ میں کوشش کرینداں کہ جیویں چینل دا ناں ہے وکھری ڳالھ، ایویں ڳالھ تہاکوں وکھرے انداز ݙکھلائی تے سمجھائی ونڄ سڳے۔ تے غور کیتا کرو، اگر تہاݙا ٻال وی کوئی ایہو جہی چیز چا کے گھر اندے تاں ہوں کنے پچھا کرو، بھئی ابا اے کتھوں انیندا کھڑیں، تاکہ اڳوں تے ونڄ کریں مسئلہ نہ بݨے۔ ویڈیو اللہ کریسی تہاکوں پسند آئی ہوسی، پسند آئی ہووے تے لائک کریسو چا ویڈیو کوں۔ میکوں اجازت ݙیسو اڳلی ویڈیو تک۔ اللہ حافظ۔